أنا أحب العربي، لحنا أردده، أرقص على نغماته من اليمين إلى اليسار، وردا أقطفه من رياض البلاد. أريد أن أحكي حكايتي مع لغة، كيف نشأت معها ونشأت معي، من الروض إلى أن أصبحت يافئا. أريد أن أحكي قصتي مع لغة فتحت عيني على القراءة والكتابة بها. Nous sommes dans un pays qui nous accueille, le Maroc, qui a une langue qui s'appelle la Darija, et l'arabe qui s'enseigne est l'arabe classique. C'est vrai que c'est une différence, mais c'est une langue internationale, l'arabe, au même titre que l'espagnol, l'anglais, le français, le portugais, l'allemand. Voilà, c'est une langue internationale. Alors il y a beaucoup de projets qui sont en place. Mais le principal projet, c'est d'arriver à construire ce qu'on appelle un continuum pédagogique depuis la moyenne section jusqu'à la troisième, puisque nous avons la chance d'avoir l'ensemble de ces cycles. Et ces projets sont en train d'évoluer vers une mise en place d'une vraie liaison école-collège. بالنسبة لطريقة العمل في مستويات الحضانة فهي تختلف عن طريقة العمل في المستويات الابتدائية الأخرى، لأننا لا نركز فقط على اكتساب الفهم الشفوي وعلى الإنتاج الشفوي أكثر من التركيز على الكتابة وعلى تعلم الحروف إلى آخره. ونحاول أن نوصل المعلومة بوسائل ملموسة مثل أغاني، مثل أناشيد، أفلام تربوية باللغة العربية، رسوم متحركة باللغة العربية، ونستعمل أيضا بطاقات من أجل معرفة بعض الأفعال، ترتيب قصص، تعرف على بعض الأشياء المعتمدة في الحياة اليومية، تعرف على الحيوانات، ودائما نقرن الصورة بالكلمة، والمطلوب ليس هو الكلمة فقط التعرف على أن هذه الكلمة هي تعطينا رسالة، سواء اسم حيوان، اسم مكان إلى آخره. سنتكلم جميع اللغات، لكن باللغة العربية، هي لغة القلب، لغة النبض. سأفتح لكم قلبي وأحكي لكم عن سفري مع اللغة منذ كنت صغيرا. هنا في هذه الرحلة سنتكلم جميع اللغات، لكن بالعربية كما قال أحدهم. في نظري أهم مشروع يمكن التركيز عليه للذهاب بعيدا باللغة العربية داخل المدارس الفرنسية هو الشراكات مع المجتمع، الشراكات مع المدارس المغربية، الشراكات مع الجمعيات، حتى يتم إدماج هذه التلاميذ داخل هذا المجتمع التربوي الصغير، وإنتاج علاقات والتفتح على الآخر وإدماج الآخر. Il y a un projet qui a été initié par les enseignants de langue vivante arabe du premier degré, qui est de commencer une production d'écrit, mais dès la maternelle, avec ce qu'on appelle une forme de dictée à l'adulte, et c'est quelque chose qu'on essaye, on va voir si ça prend forme réellement, et de faire progresser ce départ de dictée à l'adulte par une progression, une amélioration, une continuation à chaque étage, à chaque niveau. Donc on partirait de la maternelle, on apporterait quelque chose au niveau des CP, on aurait toutes les étapes d'évolution du départ de la maternelle jusqu'au CM2 et pourquoi pas jusqu'au collège. Et donc les maternelles seraient le point de départ et on ferait grossir une histoire jusqu'au collège. أنا العربية بحر أسراري، نهر ينساب في كل مكان، يسقي أرواحنا بكل الحب وكل الجمال. سنكتشف بعضا من الأسرار تمنح العربية جاذبيتها ورونقها. تعالوا نغرد خارج السرب وداخله، ونسافر عبر الكلمات ظاهرها وباطنها، نحلل، نجمع، نطرح، نستمتع، نسمح، نتكلم.
Nous avons à la bibliothèque beaucoup d'ouvrages qui vont des encyclopédies aux documentaires en passant par le roman, les petites histoires, et nous avons des livres en arabe. Aujourd'hui, on a de plus en plus accès à des livres en arabe, des beaux livres, des livres qui racontent des histoires, des livres qui ont des illustrations, des très belles illustrations. On est vraiment dans des beaux univers, des livres qui donnent envie. Voilà. Donc aujourd'hui, ils empruntent avec plaisir, ils choisissent. بالألف أمل نلاحق، بالباء والتاء والثاء بلسم وتقدم وثقافة. حين كبرت قليلا أصبحت اللغة العربية تحديا علي أن أربحه، خصوصا وأننا في المدرسة نتكلم بالفرنسية، وفي الشارع نتكلم بالدارجة، وفي القسم العربية علينا أن نتكلم بالعربية إضافة إلى الإنجليزية. صعب، أليس كذلك يا أصحابي؟ أنا العربية بالراء بالزاي تزهر رياض المحبة، رياح تهب علينا بالخير. أجمل ما يثيرني في اللغة العربية هو الخط. أوه، ما أروعه، خصوصا إذا ما صاحبه الرسم. بالنسبة للوضعية اللغوية بكل المؤسسات ومؤسسات التعليم الفرنسي بالمغرب، أجده وضعا ملتبسا باعتبارات عديدة. أول هذه الاعتبارات أننا سنجد مجموعة من التلاميذ تشكل بالنسبة لهم اللغة العربية هي اللغة الأولى، على اعتبار أنهم يتكلمون هذه اللغة في بيوتهم، في الشارع نسبيا، على اعتبار أنهم يتكلمون اللهجة الدارجة، ولكن تجاوزا نقول بأنهم يتكلمون العربية. وها هنا يعني في المؤسسات الفرنسية تخصص بالنسبة إليهم 5 ساعات. هل هي كافية أم لا؟ هذا أمر آخر. لكن هناك صنف آخر من التلاميذ تعتبر اللغة العربية لغة ثانية أو ثالثة. اللغة الشهيرة بالدار، وبها تغنى شاعر الأجيال، وبها صحائف والمراجع حبرت في التفسير والشعر والأدب. هي لغة حفظت من الأجداد إلى الأحفاد. اللغة العربية هي لغة تعجبني جدا، حيث أتكلم بها كل يوم، وأظن أنها من أجمل وأغنى اللغات في العالم. لا أتكبر، لا أترفع، لكني أرفع يدي لأحضن شمس المعرفة وقمر الجمال وسمع الفضيلة. للأنشطة دور كبير في أن يأخذ الطفل حظه من التعلم. إننا نستمتع ونحن نتعلم. الأنشطة تعتبر الملاذ الآخر الذي يجد فيه التلميذ نفسه. من خلال الأنشطة الموازية يمكننا أن نطور الأداء اللساني واللغوي للتلاميذ بصفة عامة. هذه الأنشطة التي أسميها الأنشطة الموازية، ولا أسميها أنا أنشطة موازية، بل أسميها الأنشطة المصاحبة أو الأنشطة التربوية الملازمة للمقررات الدراسية، مثل المسرح، مثل السينما كما نفعل حاليا،
مثل ورشات ومحترفات الأشعار، هذه من الممكن أن تشكل خلفية قوية لإحياء الرغبة أولا، ثم لتمتين أفعال التواصل لا داخل المدرسة ولا خارجها. بالجيم والحاء والخاء جمال في كل مكان، حلم يكبر وخيال بلا حدود. إن اختيارنا لأبنائنا لولوج مدارس ذات منهاج فرنسي لا يعني استثناءنا للغة العربية، بل هو عامل يحثنا على تكميل ودعم اللغة العربية في المنزل من خلال التحدث بها، ومن خلال تشجيع أبنائنا على مشاهدة البرامج والوثائق والأفلام باللغة العربية، وكذلك حثهم على قراءة الكتب والمؤلفات والقصص باللغة العربية، حتى لا تكون هذه اللغة عائقا مستقبليا أمامهم في الدروس التحضيرية وفي الدراسات الجامعية المستقبلية. يجب أن نكد لنتفوق وأن لا نكتفي بما نتعلمه في المدرسة، وللوصول إلى قمة الاجتهاد ما علينا إلا أن نخصص بعض الوقت في اليوم لنركز على نشاط قد يساعد على تحقيق مرادنا في التعلم. لا يجب أن نفقد الأمل، وعلينا بالمبادرة. المبادرة هي القراءة، الأنشطة الموازية والممارسة، بمعنى التكلم باللغة العربية في جميع المناسبات، وعدم الخوف من الخطأ. منتسب القامة أمشي، مرفوع الهامة أمشي، في كفي قصفة الزيتون، وعلى كتفي نعش، وأنا أمشي وأنا أمشي. L'arabe prend une place dynamique. On a valorisé par exemple la journée de la langue arabe, qui permet de montrer ce qui se fait dans l'établissement, d'y faire participer le maximum d'élèves. Je ne parle pas de la couscous party, ça c'est le petit plus sympathique. Cette journée est un moment particulièrement important pour nos établissements de l'Agence pour l'enseignement français à l'étranger, et notamment pour le groupe scolaire Claude Monet. D'abord parce que c'est un moment de convivialité bien agréable, mais surtout parce que c'est le moment où nos établissements montrent tout leur attachement à la promotion de la langue arabe. La journée de la langue arabe, en fait, c'est tous les jours. Et vous avez l'immense chance de posséder cette langue. Vous avez en plus l'immense chance de la posséder en partage avec une autre langue, qui est la langue française. Et la scolarité ici, à Claude Monet, la scolarité dans l'AEFE, vous offre la possibilité de manier toutes ces langues. Alors, le proviseur Toinet a utilisé l'image d'Arlequin. Moi, je pense que dans le monde où on est, c'est absolument fondamental d'être à la fois sûr de ce qu'on est et très accueillant de ce que sont les autres. إن استراتيجية جامعتنا تتماشى مع ما يقوم به مركز الدراسات العربية من مجهودات لتدريسها، وذلك منذ أيام أستاذنا المرحوم عبد الوهاب القريش. من ثم يأتي دعم جمعيتنا في تدريس اللغة العربية، حيث لا يمكننا أن نتصور هذا التعليم منفتحا على اللغات الحية كالإنجليزية والإسبانية ويبعد لغة البلد المضيف. ثم لا يجب أن ننسى أن اللغة العربية هي جزء من هويتنا. قلبي قمر أحمر، قلبي بستان فيه العوسج، فيه الريحان، شفتاي سماء تمطر، نرى الحنان حبا أحيانا. ها أنا ذا، وفي هذه اللحظة أتنفس هواء لغتي، اللغة العربية برئة الحب. ترى يا أصدقائي،
هل تستنشقون مثلي جميع اللغات لكن باللغة العربية؟